اسان جي پاڪستان ۾ نياڻين لاء ڪو انصاف ناهي. شايد مان آسا هجان تڏهن مون کي انصاف ملي ها، اگر مان مريم نواز هجان تڏهن مون کي انصاف ملي ها. ڇا اسان شاگردن لاء ڪوئي انصاف ناهي؟ منهنجي بابا منهنجون رڙيون ٻڌيون ڪري مون کي کڻايو وڃي. نالو منهنجو عظميٰ آهي، ذات چنا آهي ۽ مان ميڊيڪل جي شاگردياڻي آهيان. اسان سان ظلم ڪيو ويو آهي، اسان کي انصاف کپي. جمالين ڏاڍو اسان سان ظلم ڪيو آهي، پهريان به انهن سان اسان سان ظلم ڪيو، وري اچي ڪري اڄ اسان سان ظلم ڪيو اٿئون. گهر ويٺي اچي ڪري ڏسو مون سان ڪيڏي ناجائزي آهي. مان ميڊيڪل جي شاگردياڻي آهيان، مون کي انصاف کپي. ڇا اسان جي پاڪستان ۾ نياڻين لاء ڪو انصاف ناهي؟ شايد مان آسا هجان تڏهن مون کي انصاف ملي ها، اگر مان مريم نواز هجان تڏهن مون کي انصاف ملي ها. ڇا اسان شاگردن لاء ڪوئي انصاف ناهي؟ اسان کي انصاف کپي. ڪيترا ماڻهو آيا جيڪي توهان جي گهر ۾ گهري آيا؟ چار ماڻهو آيا، ٻه ٻاهر بيٺا آيا، ٻه اندر آيا. مان رڙيون ڪيون، جيئن ئي مان انهن کي ڏٺو مان رڙيون ڪيون. مان موبائل کڻڻ جي به ڪوشش ڪيان بچاء ۾ مان انهن جو ويڊيو ڀريان. تاڪي خبر پئي انهن کي، ليڪن مون کي نه کڻڻ ڏنو موبائل. مان رڙيون ڪيم، منهنجي بابا ٻڌو، پاڙي وارن ٻڌو، مون کي انهن بچايو اچي ڪري. مون کي انصاف ڪيو. اسان کي ڌمڪيون ڏيئي ويا آهن. انهن چيو اسان توهان کي ڏسي رهنداسين. پهريون به منهنجي مما کي ڌمڪيون ڏيئي وئي، اها مائي ڏيئي وئي، اهي پاڻ ڏيئي ويا ڌمڪيون. مسئلو ڇا توهان آهي؟